وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتن۔ مرچی رمس 4 مارچ انت، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ سال روچ انت۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ جاگہے گوشی، بیگماں نوں کہ پلیں دیواناں منی گپتار و گال تالان انت۔ ہو۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ بے دروریں گال ہرچ دیوان و ہر جاگہ شنگ و تالان انت و آہی ءِ سستگیں دستونک بہ باں یا آئی ءِ زبان زانتی بہ بی یا سیاہگ و رہبند بہ بی، انچو کہ واجہ ءَ یک جاگہے گوشتگ کہ پہ منگ و نہ منگ اے بار ہرچ رنگ ءَ تئی کوپگان انت۔ جان دزی ترا نہ رکینیت، بلکیں ترا چیر ترینیت۔ ادا واجہ ءِ ہما ہیال ءَ بچارت کہ بلوچ راج ءَ آئی ءَ چونیں در و گوہریں گال و سوج و پنت داتگ۔ بلوچی زبان ءِ راجپہازیں زبان زانت، دوزواہ و زانتکاریں ہستی و دستونک و لچہانی زانوگر و کواس، راستیں سیاہگ و رہبند ءِ جوڑ کنوک واجہ سید ہاشمی 21 اپریل 1926 ءَ ماں گنجیں گوادر ءَ پیداک بوتگ و رمس 4 مارچ 1978 ءَ ماں کراچی ءَ چہ اے کوڑئیں دنیا ءَ شتگ۔ بزاں سرجمی ءَ واجہ ءَ 52 سال زند گوازینتگ۔ آئی ءَ سال 1950 ءَ بلوچی زبان ءِ نیمگ ءَ دلگوشے گور کتگ و بلوچی زبان ءَ نوشتہ کنگ ءَ لگتگ۔ اے کسانیں وہد ءَ آئی ءَ بلوچی زبان ءِ درستیں تک و پہناتانی سرا کار کتگ و آئی ءَ پہ بلوچی ءَ راستیں سیاہگ و سید گنج گالبلد ءَ گوں ہوری ءَ 25 کتاب پہ بلوچی زبان ءَ سوگات بخشتگ کہ مرچی سید ءِ رہبند و زانت ءَ بلوچی زبان ءِ راہ تچک کتگ و بلوچی زبان ءِ باندات روژنا انت۔ زانتکار گوشنت کہ آشوپ آرگ ہرچ کسی ءِ کارے نہ انت۔ انچیں مردم ہست کہ آشوپے کاریت، بلے چہ آشوپ و زانت ءَ بلاہیں تاوانے گون بیت۔ بلے سید ءَ ہما آشوپ آورتگ کہ بلوچ راج وتی راجی و زانشی راہ ءَ پہ زانت تچک کت کنت۔ سید ءِ ہمک گال و گپتار یک زانتے بخش انت، یک جہانے آباد کن انت۔ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ءِ تہا ہما زانتکار انت کہ آئی ءِ زانت چو ساوڑا انت۔ آئی ءِ راج دوستی و وطن دوستی چہ آئی ءِ لچہاں چہ ظاہر انت و آ آجوئی و وشیں باندات ءِ یک روچے ءِ ہاترا زندے بخشگ ءَ تیار انت کہ آجوئی ءِ زند ءِ یک روچے چہ گلامی ءِ ہزاراں سالاں جوانتر و آئی ءِ ہانل آئی ءِ گلزمین انت۔ آئی بلوچ ڈیھ ءِ نیلیں آزمان و لنجیں زر انت۔ سید ءِ ہانل بلوچی زبان انت۔ آئی ءَ بلوچی زبان ءَ ہنچیں گوہر و تنگہ و گسدگوار و مڈی بکشاتگ کہ آئی داتگیں سوگات و مڈی بلوچی زبان ءِ باندات ءِ مانزمان انت۔ بلے سید وانگ لوٹیت، سید سرپد بوگ لوٹیت، سید زانگ لوٹیت، سید ءِ پد رنداں روگ لوٹیت، گڑا مردم سید ءَ پجاہ کاریت و پجاہ آورت کنت کہ سید بلوچی زبان ءِ ہما استاد و کواس و زانتکار انت کہ آئی بلوچی زبان چہ گاری و بیگواہی ءَ رکینتگ و مادنیں راہ ءَ سر کتگ۔ بلوچی زبان ءِ ہرچ پڑ ءَ واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ نام گرگ بیت و آ بلوچی زبان ءِ شہ سسا انت۔ مرچی رمز 4 مارچ انت، واجہ سید ہاشمی ءِ سال روچ انت۔ دعا کنیں پاکیں ہاوند واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ گلباگ ءَ کنات، آئی ارواہ آسودگ بات، انچوش باتیں۔ گڈسرا علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات یک رندے پدا پہ شما سر باتاں۔ سلامت بات ئے ہر کجا ات۔ منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں سلامت بات ات۔ جہان ءِ وشی شمئے بہرا بات انت۔